راجو تو شوقیں نوجوانی ئے، کٹکاں سرا دوشی مئے واب گئینتا، چپ نیما لین شتگاں، تو کچیں تماں کچینتا، او شپ نیما لین شتگاں، تو کچیں تماں کچینتا، او وابڑا تی کاراں۔ دوئیں چک۔ مئے چینل لائک، شیئر، سبسکرائب بکن۔ دروت ءُ درہبات شرپد چاروک گوشداروکاں، من احسان خاموش۔ ہر دو جاگہ نشتے وش دراہ سلامت بات ات۔ امروز بہار ہم بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ لنٹانی سرا دائم ءَ بچکندگ بات۔ مرچی پدا گوں ما کسیں عرفان وحید ہم دیوان ءُ ہم مجلس ایں۔ اے مئے دیوان برجاہ ایں۔ شما ہمینچو کہ استیں عرفان ءِ گپاں چہ مزگ زرت کت کنے، ہمینچو کہ استیں دربرت کنے، عرفان وتی کہ استیں گپاں دیوان۔ عرفان چی اشکنائیں دوبارہ؟ استاد، یک گانا اے جو کہ ما لکھتا گوادر ءِ، یعنی کہ گوادر ءِ پورے بلوچستان ءِ لائنانی مسئلہ ءِ سرا۔ چی وڑیں کہ تنویر نظر ءِ گانا ءِ ریمیک اے کہ او وابڑا تی کاراں، دوشی مئے واب گہینتا، او وابڑا تی کاراں، دوشی مئے واب گہینتا، چپ نیما لین شتگاں، تو کچیں تماں کچینتا، او شپ نیما لین شتگاں، تو کچیں تماں کچینتا، او وابڑا تی کاراں۔ دوئیں چکاں وہدے گریتا، چمانی واب مئے برتا، چمانی واب مئے برتا۔ دوئیں چکاں وہدے گریتا، چمانی واب مئے برتا، چمانی واب مئے برتا۔ او بری گوگو کتا ماں بڈا، بری ٹونڈا لکٹینتا۔ اے دوئیں چکاں استاد۔ بری گوگو کتا ماں بڈا، او بری ٹونڈا لکٹینتا۔ چپ نیما لین شتگاں، تو کچیں تماں کچینتا، او شپ نیما لین شتگاں، تو کچیں تماں کچینتا، او وابڑا تی کاراں۔ جون ءُ جولائی انگا، دیمایا نوکی کایاں، او دیمایا نوکی کایاں۔ او محلہ سرا کناں کوٹ، ارادہ من بنینتا، او محلہ سرا کناں کوٹ، ارادہ من بنینتا، او شپ نیما لین شتگاں، تو کچیں تماں کچینتا، او وابڑا تی کاراں۔ اگاں آپ بہ باں تئی میک اپ، ترسے نزاناں مارا، ترسے نزاناں مارا۔ اگاں آپ بہ باں تئی میک اپ، ترسے نزاناں مارا، او ترسے نزاناں مارا۔ تئی رنگ بدل بوانے، ترا اے دمی چلینتا، تئی رنگ بدل بوانے، ترا اے دمی چلینتا۔ چپ نیما لین شتگاں، او تو کچیں تماں کچینتا، او وابڑا تی کاراں۔ انی ادا چہ یکے گوست گون تے پلاسے، او گوست گون تے پلاسے۔ انی ادا چہ یکے گوست گون تے پلاسے، او گوست گون تے پلاسے۔ او عرفان مزان مئے ویر، ہمے راجوا کٹینتا۔ او عرفان مزان مئے ویر، ہمے راجوا کٹینتا۔ او شپ نیما لین شتگاں، تو کچیں تماں کچینتا، او وابڑا تی کاراں۔ عرفان، باز باز مہربانی، زبردست۔ تو گوادر ہمے جگہ نشتے کہ اودا لین سک باز رواں کا۔ ہاں، ہاں، بالکل استاد۔ لین رواں گڑا تو چی کرے عرفان؟ لین رواں استاد ہمیشہ گڑا کچینی مردم۔ ہمے کارا کرے۔ تو عرفان، مطلب وتی شاعری تئی حیال ہستے کہ تو چی کتابے چھاپ بکنے وہدے؟ کتاب استاد حیال و خیر ہستیں، بلے یعنی کہ ما ہمے کوشش کنگا کہ یک برے مردم انگت کمے دیمترا برو، انگت کمے مطلب بسکی۔ جوان۔ مردم گیشتر کہ سکی، یعنی کہ اگاں تو سکے تو وتی کہ ہما جاگہ کہ سر بے تو زانے کہ وہ بھائی من یک چیزے در برتا و من دیمانی کتاب ءِ حوالے یک چیزے دات کناں، گڑا ہما وہدا مردم کتاب بکن جوانے۔ جوان، اے شریں گپے۔ تو اے مطلب دربرگ لوٹے، سکگ لوٹے، اے بابا شریں گپے۔ جی تو سر۔ اردو یا دگہ کامیڈی شو یا ایشانا چارے یا شاعراں گوش دارے کدی؟ بالکل، بالکل سر۔ ما باز یعنی کہ اردو شاعر بھی یا کہ یک اردو شاعر استی پاپولر میرٹی، آئی ما باز یعنی کہ مطلب ویڈیو باز ما یعنی کہ آیانا چاراں۔ او یا کہ اردو شاعر بیتگاں بہ بانتیں یا دلاور فگار یا کہ دگہ شاعراں، آیانی کتاباں ما واناں۔ او بلوچی شاعری توکا یا کہ پلان عمر بہ بی، بیگ محمد بیگل بہ بی، ایشانی طارق پیشکانی بہ بی، بازیں مطلب انچی کہ شاعراں ما شنا واناں و باز ما چی در برتا۔ اردو توکا چی باز ما چی سکتا۔ صحیح۔ فارغ وقت تو وتی کالج چہ فارغ بے عرفان تو کنے چی؟ کالج چہ کہ ما فارغ باں، گڑا کالج چہ فارغ بے چہ بعد پدا گڑا استاد منی کار ہمشی کہ مطلب اشی کہ ما وتی یعنی کہ شعر شاعری یا کہ وتی وانگا سک باز یعنی کہ ٹیم بدیاں، پرچہ کہ منا منی استاد یا کہ منی ٹیچر ءَ ہمے چیز مطلب گوشتگ کہ بلک یک لبزے اور بوان 10 لبز، یعنی کہ ہمینچو گیشتر تو ونت کنے گیشتر سکے۔ و ما یعنی کہ وتی اگاں حساب ءَ بچارے من گوشاں کہ ما وانگا ایں، ہر وقت ہم ہمے چیز کوشش کناں کہ ما بواناں۔ یعنی کہ اے چیز تئی وانگا مطلب ڈسٹرب نہ کنت، تو مطلب کامیڈی شعر، پیروڈی ایشاں وانے تئی ہما کہ کالج ءِ وانگ ءَ آئی ءَ متاثر کنگا نہیں؟ متاثر یعنی کہ کالج ءِ وانگا ہچ وڑا مطلب من گوشاں کہ متاثر منی یا کہ نہ کالج ءِ وانگ بہ بی یا کہ منی کار بہ بی۔ پرچہ کہ آ وھدا کہ مطلب منی کالج ءِ نیمگا چہ یک منا چیزے کاری واسطہ دئیگ بی یا کہ ہما وقت کہ مئے پیپر کہ نزدیک باں کہ تیاری چیزے بئیگا بی، گڑا ما ہمے چیز کوشش کناں کہ ما کما چہ کم یعنی کہ اے چیزا نیمگا بیاں، گیشتر وتی کالج ءِ وانگا ٹائم بدیاں۔ ٹائم بدیاں۔ تو کہ شعرے نبشتہ کنے، اولی رندا تو ایر کیا اشکنائینے؟ من کہ شعرے نبشتہ کناں اولی رندا، یعنی کہ بازیں شعر بیتگاں کہ ما اولی رندا نبشتہ کتگاں و نبشتہ کنانے، گڑا من آں یک برے وت واناں کہ کجام حساب آیاں، پدا یعنی کہ آیاں وتی ہما جو کہ منی نزدیکیں مردماں، سر شامیر دیدگ بہ بی، یا کہ صدام الطاف، یا کہ سر زبیر کمبر، ہمایانی سر مطلب دیم دیانے و ہمایاں من گوشاں کہ اری یعنی کہ شما شعران بوانے، شما بچارے کہ شما کجام کمی ہستاں، کجام گیشی ہستاں، او آیاں بگوشے۔ باز انچیں شعر بیتگاں کہ یعنی کہ من ہمایانی کرا ونتگاں اور آیاں من اے چیز گوشتگاں، منی شعر دیمترا کہ اتکگاں، یعنی کہ باز شتر بیتگاں۔ کجام کجام گشندہانی گوما تو دچار کپتگے دنیگتا؟ دنیگتا من دچار کپتگاں کامران، استاد کامران داد گوما، ما باز رندا ہور بیتگیں، استاد کامران داد اور سر عنایت گل بہ بی، عنایت گل کارانی، آئی گوما دچار کپتگاں، آئی گوما گپ و حال بوتا، یا کہ استاد خیر جان باکری گوما، و باز رندا من آئی کرا من یعنی کہ شتگاں بلوچی دگہ گشندہ بہ باں، اور استاد تنویر نظر بہ بی، اور یا کہ استاد شاہجان داؤدی گوما خیر ما ملاقات نہ کتا، بلے منی واہش کہ ما استاد شاہجان داؤدی و عارف بلوچ گوما لازم ملاقات بکناں۔ ملاقات نہ بوتا، کوشش کتا؟ کوشش کتا کہ ملاقات بی، بلے انگتا آیانی گوما منی ملاقات پرچا ملاقات نہ بوتا؟ استاد عارف بلوچ تو ہے کہ استے ہے کل ایشی گوما ملاقات بکن، شاہجان تو ہم۔ بلکہ ہمیں واسطہ ترسگا ہے کہ شما، یہ ترسگا ہے شما گانا نہ پیروڈی نہ کن، بلے نہ کنے، منی یلا۔ سر عارف بلوچ بہ بی یا شاہجان بہ بی، آنی دل مزنی، منی یلا تو تئی گانا ہے پیروڈی کنگا یہ دلگران نہ با۔ نہ، نہ، استاد، تو ما کستے مزن مزن نامیں شاعرانی، مزن مزن نامیں گشندہانی شعراں کستے گوشے چے کناں۔ بالکل سر۔ اچھا عرفان، تو وتی کستے ہما کہ تئی حلقہ احباب ہیں، سنگتاں، آہانی توکا تو کہ وھدے مطلب وتی شعر کستے وانے، چوشیں مردم ہست کہ یا دگہ مردم کہ ترا میسج کن سوشل میڈیا زمانگے یا تنقید کنن تئی سرا، ہاں۔ تنقید کنن کجام کجام چیزانی سرا تنقید کنن؟ آ تنقید ہمیں چیز واسطہ کنن کہ یعنی کہ یہ شعر کہ تو گوشگا ہے، اے شعر ہما شاعر ءِ یا کہ ہما گشندہ ءِ آیانی مطلب بے عزتی ءِ، آیانی بدنامی ءِ، ہمے چیز واسطہ یعنی کہ آیانی گیشتر تنقید ہمے چیز واسطہ بی کہ آ مطلب منی ویڈیوانی جالا یا کہ منا ہمے چیز گوشا کہ تو بھی چیز کت نہ کنے، تئی گوما بیت نہ کن، تو یعنی کہ باز مردم چی کناں کہ تو پلانی بئے کوشش کنگا ئے، تو پلانی بنگا کوشش کنگا ئے، بلے ما ہر وھدا ہمے چیز سوچاں کہ اگاں یک مردمے وتیں، ہر کس وتی پجار وتیں۔ اگاں مطلب اش کہ سر طارق پیشکانی ہے یا کہ سر لالو پیشکانی ہے یا کہ بیگ محمد بیگل صاحب بیتا یا کہ سر اکرم صاحب خان بیتا، مزن مزن نام بیتگاں، بلے آ کہ ہما گڑا ہما ہاں۔ ہرچ مردم وتی جند کے پجار وتی وتیں۔ و من ہمے چیزا لوٹاں کہ اگاں بلے تو چاہے کہ ما یعنی کہ ہمایانی طرزاں زیرگاں یا کہ ہمایانی شاعرانی سرا کامیڈی کنگاں، بلے ای شعر کہ مطلب لکھگ بی گڑا ای شعر مطلب منی جندے بہ بی۔ ما لوٹاں کہ مطلب اش کہ ما اثر چاہیں بزیراں، بلے یعنی کہ آیانی مطلب اش کہ چیا ما باں وتی واسطہ یک نوکیں راہے، نوکیں حسابے در بگیجاں، نوکیں چیز حیالانی گوما نوشتہ کت بکناں۔ عرفان، تئی گوما دیوان برجاہیں، بہ بریکے زوریں، پدا اے دیوانا دیما بریں۔ انشاءاللہ۔ دروت درابات شرفمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر دو جاگہ نشتے وش درا سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ عرفان وحید گوما ہم نیاد و ہم مجلس ایں۔ گوستگیں بہاران شما عرفان وحید ءِ ذاتی زندگی، آئی ءِ شاعری، پیروڈی شاعری، آئی ءِ گشندگی ءِ باروا شما گوشدارگا ات۔ مئے اے گپ و دیوان ہمے وڑا برجاہ انت، دیما رویں۔ عرفان، جی سر۔ باز رندا اے بی کہ تو یک شعرے کہ است نبشتہ کتا۔ ہاؤ۔ تو شعر و نبشتہ کو، گشندگی شعری بوئی، انچو تر خیال ات، تو آرا نبشتہ کو۔ تئی پیروڈی ہے۔ پدا تئی سنجیدگی شاعری ہم گوشداریں، گڈ سرا۔ ہاں تو سر۔ شاعری کن۔ تو پدا رندا کہ استیں شعر بارہ جیڑے کہ یار ایشی اے تک پشت کپتگاں یا کہ استیں ترا پشومانی بی کہ ما شر اے وڑا نبشتہ کتا، فلاں مردم آئی اے وڑا زوری، فلاں سیاسی مردم شے اے وڑا زوری، سماجی کارکن شے اے وڑا زوری، یا کہ ٹیچر، استاد یا زندے کجام پڑا چے سیادی داروکیں مردمے آ کہ استیں تئی شعرا ردیں رنگے زوری۔ کدی تو اے بارہ جیڑے یا چے کرے؟ اے بارے استاد ما جیڑتا، من یادیں گوستگیں سال ءَ یعنی کہ یک گانا اتکگا، تنویر نظر ءِ گانا اتکگا، گڑا آئی ءَ ہما سلیم ثابت والا شعر ءَ۔ جی ہو۔ گڑا سلیم ثابت والا شعر جو کہ ما نوشتہ کتگا، جی۔ ما گڑا یعنی کہ شنگ کو، گڑا قوم دیما اتک، یعنی کہ یوٹیوب ءَ، ٹک ٹاک ءَ، ہر جاگہ شنگ بیت۔ بلے آئی یک گونڈے یک باری توکا یعنی کہ ہستا کہ آ مشی کہ نندے نیوزا گوشے من گوادر مسئلہ حل کو، دروگیں گپاں تئی سرکار تو چپا شتگے۔ کسی شتری گڑا آسانی ءَ پاد اتک نہ کن، اور رند جنت بازار تو چپا شتگے۔ جنت بازار تو گوادر بازار ہے۔ او، گڑا من پدا رندا چارگا تو یعنی کہ چپا شتگے، واہ۔ او، ما ہمے چیزا پدا چارتا کہ یار، مردم گیش چہ گیش مطلب، یعنی کہ ہما کمنٹ سیکشن بہ بی یا کہ دگہ جاگہ مردم اے چیزا چی کنگا کہ یار، تو یعنی کہ انی تو گوں اے چیزا گوشگا ئے تو ہما پاور تا، یعنی کہ ہما مردماں یا کہ ہما سیاسی پارٹی یعنی کہ the power ایں، تو ہمایانی اے چیزے بارے چی کنگا ئے، ہمایانی سرا اے پیغام دئیگا ئے۔ یعنی کہ اے چیز کم باز پشومانی، خیر اے چیز نہ بیتا کہ من غلط کتا، بلے بہرحال اے چیز دل توکا اتکا کہ یار ہما میسج کہ من زرتا اے قوما اے چیز واسطہ مطلب اے چیز قبول کتا کہ واقعی اے مسئلہ جو کہ است شن بارے گپ بہ بی، بلے قوما مسئلہ بارے گپ بیگ وجہ چہ بدل منی جند یعنی کہ چیز زرتا کہ تو یک مردمی نیمگا چہ سپورٹ زرتا و اے چیزاں، اے گپا مطلب دیما آرگا۔ ترا اے مطلب اے ڈوبا یا الزام جنگ بوتا ہاں، کہ تو بالکل، بالکل۔ پارٹی ءَ چہ من سپورٹ ہمیں زرتا۔ من ہمیں چیز مطلب چی بیتگ کہ مردم ہمیں چیز یعنی کہ گوشتگ بھئی تو اے چیزاں کنگا ئے، اے چیز شر نہ انت، تو اے مردمانا یعنی کہ دیما آرگا ئے، تو یک اے مردمانی بارے تو اے چیزانی تنقید کنگا ئے، اے شر نہ انت۔ بہرحال ما اے چیز پشتا برتگاں و نہ، بے حال گڑا کتگاں۔ ایشی ءَ چہ عرفان اے باز اہمیں گپے تو جنگا ئے، مطلب ایشی کہ تو یک فنکار ئے، ازمکار ئے، تو یک شاعر ئے، پیروڈی شاعر ئے، گڑا ایشی ءَ تئی ازم ءَ را نقصان داتا یا تو ہرٹ بوتگے، دل ءِ ذریعہ دل پروش بوتگے، یا کہ استیں تئی سنگتانی ہما کہ حلقہ احباب یا کم ترتا یا سوشل بائیکاٹ باز رندا بی اے وڑیں چیزانی۔ بالکل، تئی بالکل۔ اے وڑیں مسئلہ جو است اے وڑا؟ اے وڑیں کر چوشیں مسئلہ نہ بوتا، پرچہ کہ آ مردماں کہ ہرچی بیتا، آیا ہرچ مردماں کہ اے چیز مطلب گوشتگاں یا کہ اے وڑیں گپے و دل توکا فکر من ہمے چیز گمان بوتا کہ مردم ہمے چیز واسطہ منارا اے چیزیں گپاں گوشگاں کہ بھئی تو اے چیزاں کنگا ئے، اے ویڈیو توکا، اے گانا توکا تو اے چیز گوشتگاں، تو اے مردمانا ڈوبارگا ئے، اے مردمانا تو گوشگا ئے۔ بلے پدا من ہمے چیز یعنی کہ گمان بوتگ کہ یعنی کہ نی مردم ہما جاگہ یعنی کہ سر بیتگاں، ہما وڑیں مردم نی مئے توکا اتکا کہ آ یعنی کہ تئی ہما شعر بہ بی یا کہ تئی گانا بہ بی، آئی ءَ وت سرپد باں کہ شاعر چی گوشگ لوٹگا ایں، وت سرپد باں کہ شاعر مطلب کیار مخاطب کنگیں گوشگا ایں، چون گوشگا ایں، کجام حسابا گوشگا ایں، آنی وتی چی ایں۔ بہرحال دگہ وڑے مطلب شی کہ منی کار توکا کمی گیشی اے چیز واسطہ ہچبر عرفان، نہ اتکا۔ یک گپے من تئی سک باز دوست بوگا ایں، ہر وہدا کہ من ترا انٹرویو کناں، تئی کستیں نند نیاد با، تئی گپانی تہا دلپروشی ءِ عنصر من نہ گنداں۔ بالکل مطلب سر۔ کسانیں شہمے ہم دلپروشی ءِ نہ گنداں آئی ءِ جاہ ءِ تہا کہ تو کہ استیں یک جاگہے دلپروش ئے یا چوشیں کہ استیں گپے جنگ ءَ ئے۔ ایشی ءِ سوب چی انت؟ اے موٹیویشن ترا کجا رستا کہ تو یکے وت وتی استاد ءِ گپ جا ہاں سر۔ کہ شامیر دیدگ کہ ہاں، استیں بالکل۔ جوانیں سنگتے، بلوچی ءِ شریں شاعرے، آئی ءِ بارہ ءَ گپ جا۔ دگہ مطلب آ کجام چیزاں کہ ترا موٹیویٹ کتا یا دلبڈی داتا کہ تو بالکل وتی ہما دلپروشی ءَ را کریا دور داتا اور دلپروشی گپ ہم نہ جن ہچبر؟ دلپروشی ءِ نہ بیگ ءِ مطلب اش کہ مستریں وجہ اے چیز انت کہ من کہ ہما بری نوکسر کہ وتی کار شروع کتا بیتا یا کہ اے چی کتگاں، ہما ٹیم ءَ چہ بگر داں کہ انیگا تک، یعنی کہ بازیں انچیں چیز بیتگاں، بازیں انچیں حالات مئے سرا گوستگاں، بلے من ہمے کوشش کتگ کہ مردم وتی جند ءِ ہما جو کہ پرسنل حالات باں یا کہ پرسنل تئی زندگی توکا ہرچ وڑیں مسئلہ باں، آیاں باید مردم ازم ءِ حساب ءَ وتی ازم ءِ تہا میاری۔ و من وتی یعنی کہ پرسنل زندگی ہرچ وڑیں منی مسئلہ مسائل بیتگاں، من آیانا وتی کار ءِ توکا آیگ ءِ ہچ حساب ءَ چی نہ کتا۔ او دلبڈی بالکل سک باز منا دلبڈی گون بیتا، او سجن چہ مستریں دلبڈی منی فیملی ءِ بوتا، ہما بری بوتا یا کہ انی منا فیملی ءَ سک باز دلبڈی داتا او دلبڈی دیاں اے چیز واسطہ، باقی سنگت بہ باں۔ یعنی کہ من اے چیز واسطہ وتی اے مسئلہ وتی ہچبر نیا آورتگاں کہ مردم یعنی کہ اے چیزا بزاناں کہ من دلپروشاں وتی کارا چی۔ باز وقت انگت عرفان اے وڑ ہم بی نا گپ تئی دپا ہے، تو گوش کہ من بالکل اے شعرا نبشتہ کنگاں یا اے من برے مردم چی گوشاں۔ او۔ یا ما اے وڑا اے گپا جناں مردم چی گوشاں۔ بالکل، بالکل تو سر۔ اے باروا تئی خیال چی کہ مردم چی گوشاں؟ مردمانی یعنی کہ گوشگ ءِ خیر چی کنگ وا ضروری ہے کہ تو اے چیز بزانے کہ مردم مطلب اے چیز واسطہ مردم چی سوچاں۔ پرچہ کہ ہرچ مردمے کہ شعرے لکھگا ہے کہ گانے گوشگا ہے تو مردمانی واسطہ مطلب لکھگا ہے کہ مردم ایشی ءَ را گوش دارا یا کہ ایشی ءَ وانا، مردمانی واسطہ تو نبشتہ کنگا ہی ہے۔ و باز انچیں شعر بیتگاں جو کہ من انی نام گتا کہ آیانی توکا انچیں چیز مان بیتا جو کہ من ہمے چیز سوچتا یار بارے من اے شعر لکھاں بارے مردم اے چیز بارے مطلب کجام چیز زیراں۔ بلے ہرچ چی کہ بیتا من مطلب اے چیز انگت تک چوشیں چی نہ بیتگاں کہ مطلب منی واسطہ دگہ جیڑہ بیتگاں۔ پرچہ کہ من یعنی کہ شروعات ءَ بگر تک انیگا من وتی اے کار یعنی کہ کامیڈی بہ بی یا کہ پیروڈی بہ بی، من پہ مذاق یعنی کہ ہچ حساب ءَ وتی کار پہ مذاق نہ زرتا۔ و انگت نہ زیرگا یعنی۔ اچھا، واہ، من وتی کار پہ مذاق ہچبر نہ زرتا۔ یعنی کہ من ہمے چیز سوچاں کہ اگاں من یک لبزے ہم لکھتا، من وتی ہمے لبز ءِ ذمہ دار آں کہ من چی واسطہ لکھتا۔ واہ۔ اگاں باندا کسے منا جست بکن، من کرا اے چیز ءِ جواز بہ بی کہ من اے واسطہ لکھتا، یعنی کہ آئی توکا شعر توک بہ بی، شعر تہا مطلب ایشی کہ ہمے چیز مردم خیالداری ہر وقت بکن کہ آ شعر توکا تو یعنی کہ یک مردمی ءَ را ٹارگٹ مکنے، یک قومی ءَ را ٹارگٹ مکنے، یک کمیونٹی ءَ را ٹارگٹ مکنے۔ اے چیزاں چہ علاوہ تو اگہ یک چیزے گوشت کنے کہ آ مردم بکندینی گڑا بزاں تو کامیاب ئے۔ او من بقول سعادت حسن منٹو ءَ کہ من ہما چیز ذمہ دار آں کہ من لکھتا، من آ چیز ذمہ دار نہ آں کہ مردماں سمجھتا۔ ہاں۔ مردم چی سمجھاں، کجام حسابا سمجھاں، آیانی چی ایں؟ من ہما چیز ذمہ دار آں کہ من لکھتا، من کرا جواب ہما چیزانی ہستیں کہ پرچہ لکھتا۔ عرفان ءِ اے گپ کہ استیں باز قیمتی و باز گرانیں ہیوی ایں گپاں کہ استیں عرفان ءِ گپا جنگا ایں کسانیں بالاد ءَ گوں وتی گپ۔ اے گپ جیڑگ پر ما المی ءَ کہ استیں شما ہم بہ جیڑے کہ عرفان اے گپاں پرچہ جنگا، چیا گوشتگا۔ مئے گپ تران برجاہ انت، بیا بریکے زوریں۔ پدا وتی گپ ءُ تران ءَ دیما بریں ءُ عرفان ءِ پیروڈی شاعری ءِ گوما پدا گوں شما ساڑی۔ شرمندہ، عرفان ءِ گوما مئے گپ ءُ تران برجاہ ایں۔ بریک ءَ چہ پیسر ما عرفان ءِ بارہ، شاعری ءِ بارہ، بازیں چیزانی بارہ گپ ءَ اتیں۔ عرفان، مطلب چوش بھی کدی کدی کہ مطلب تو یک شعرے نوشتہ کتا، نوشتہ کنگ ءِ وہدا ترا کہ استیں ہما ٹاپک ءِ سرا یا وتی شعر ءِ سرا ہمینچو کندگ اتکگ کہ تو وتی کندگ ءَ داشت کت کتگ نہ ئے۔ چوشیں شعرے بھی؟ باز، باز رندا یعنی کہ ہمے ما انی ہمے شعر کہ جتگا یعنی کہ ہمے تو کچیں تماں کچیں تا، یعنی کہ اے شعر ہما شعر بیتگ کہ ما ایشی لکھگ ءِ باریگا بھی وت سہ چار رندا من کہ ہمے کوشش کتگ کہ ما کندتا، تاکہ پدا ما ریکارڈنگ ٹیم جو کہ کہتے گڑا پدا من یعنی کہ اے گپ آ وڑا مہ بی کہ ما آئی ءَ را من کندگ بیت۔ یعنی کہ منی ہیال ءَ یک انچیں چیزے کہ ما اولی سرا اے وڑا چی کتا آورتا۔ چیا کنتا؟ کچینگ ءِ سرا کندتا؟ کچینگ ءِ سرا کندتا۔ کدی بھی نا پوست ءِ باز رندا مسئلہ بھی مردم کچک گی۔ ہاں، بالکل، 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 بالکل۔ باز بیتا، باز بیتا استاد۔ اچھا، عرفان تو یہ نو البم بھی پیدا کے۔ جی البم استاد۔ میں تو پورا ہی البم میں تو ریکارڈ کو تو پورا سرجما۔ بالکل، ما اسی کے ٹریک بنائیں تگا۔ وانی میوزک سرا انشاءاللہ کار چلگا ہیں۔ اور اس کو کہ مکس مسالہ ہی تو من یہ جوڑ کو ہاں، بالکل استاد۔ پرچہ مکس مسالہ ہی تو سنجیدہ شعر ہو ماں۔ پیروڈی ہوا۔ بالکل، او ایشی ایشی کہ نبی تو چٹنی و مسالہ و شکر و وادن درستاں اور کنے چی بھی۔ اے استاد، ہمیں وڑے تو گوش گئے تھے کہ مکس مسالے میں کی کھچڑی بنائیں تھا۔ اچھا، بلے، بلے۔ او، اسی تا ایشی کہ من ہمیں جہد کتا کہ مطلب سنجیدہ حسابا بھی مردم شعر بگوشی، سنجیدہ حسابا بھی مردم یعنی کہ دیما بیت گوں۔ و باقی پیروڈی یا کہ کامیڈی ہستیں، اے ویسے بھی مطلب منی فیلڈ میں چنا بھی یہ چیزانی بابت لکھگاں اور مطلب کمے جہد کتا کہ یک نوکی چیزے دیما بیت۔ تو ہمیں باز چیزے رندا عرفان ما تی سنجیدہ شاعری فیس بک کا وانے۔ بالکل سر۔ و ما باز رندا حیران باں کہ ہمیں عرفان پیروڈی نوشتہ کنوں، اے چو کستے باز گرانے و شریں شاعری کنگا۔ تو میں چاروکاں گوشداروکاں چوشیں شعرے ہوتی یا سنجیدہ ایں شعرے، پدا تی کامیڈی شعر ہم کستے گوشداریں، پیروڈی پدا کائیں گوشداریں۔ جی سر۔ بلے چوشیں غزل ای، ما گیشتر تو دستوں کو نگلا غزل نوشتہ کنے، سوشل بالکل میڈیا سر۔ تا من دیستے۔ تو ای ہم تجربہ چو زانگ بیت کہ عرفان توکا، عرفان یک ملٹی ٹیلنٹڈ، بزاں باز بودشت، ہمائی توکا کہ باز بودشت بھی، صلاحیت بھی، آ کستے ملٹی ٹیلنٹڈ کستے مردم گوشگ باں۔ چوشیں مردم میں چاگرد باز ہیں۔ بلوچ چاگرد توکا انچو باز نہیں، لنکوکانی سرا شمارگ باں، حساب کنگ باں، بلے دری دنیا کستے ما دیست کت کنیں کہ یہ وڑیں صلاحیت باز ہیں۔ مطلب سنجیدہ شاعری وتی یک تبے، آئی کستے نوشتہ وتی یک راہبندے، پیروڈی وتی یک، بلے ما کستے عرفان ہے، سنجیدہ شاعری گوشدار عرفان، تو چیش کنائیں کرا؟ اے شعر استاد کہ ارس ترمپ مئے آقا، ہون یار مئے وطنا۔ ارس ترمپ مئے آقا، ہون یار مئے وطنا۔ تیراں سمبتا سینگ، بیا بچار مئے وطنا۔ واہ، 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 واہ۔ ارس ترمپ مئے آقا، ہون یار مئے وطنا۔ تیراں سمبتا سینگ، بیا بچار مئے وطنا۔ قدرت ءِ ہمک جلوہ اے زمین ءِ باہوٹیں۔ قدرت ءِ ہمک جلوہ اے زمین ءِ باہوٹیں۔ دشت مئے زمین ءِ دل، ہپتلار مئے وطنا۔ واہ، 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 واہ۔ تو و دیر یل داتا، او بلے گشے انگت۔ تو و دیر یل داتا۔ تو و دیر یل داتا، او بلے گشے انگت۔ کئے زبان ءَ مرگانی تئی توار مئے وطنا۔ واہ، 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 واہ۔ پیشا بیتا در ملک ءِ وشیاں گشے وارتا۔ پیشا بیتا در ملک ءِ وشیاں گشے وارتا۔ ٹہلاں سسی ءِ جند و دزگوہار مئے وطنا۔ واہ، تئی درآمدیں ہنکین نئیت گوں منی پاداں۔ تئی درآمدیں تئی درآمدیں ہنکین نئیت گوں منی پاداں۔ درچک سرگراں گوماں ریگزار مئے وطنا۔ مئے وطنا۔ او تو کہ رخصتا گریوے رندا سرگرے سپرا۔ تو کہ رخصتا گریوے رندا سرگرے سپرا۔ پشکپاں تئی سرمگ چمکمار مئے وطنا۔ واہ، واہ، واہ۔ ما اگاں مرگ لوٹیں پیش ءَ حال دئیگی ایں۔ ما اگاں مرگ ما اگاں مرگ لوٹیں پیش ءَ حال دئیگی ایں۔ مارا زندگی نئیلاں واجکار مئے وطنا۔ واہ، واہ، واہ۔ ہون و آپ و ارسے جو اودا درچک رودیناں۔ ہون و آپ و ارسے جو اودا درچک رودیناں۔ ہردی دیست چشیں جاہے پجا بیار مئے وطنا۔ واہ، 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 واہ۔ درد بی دلا عرفان ہچ بلے نبی دستا۔ درد بی دلا عرفان ہچ بلے نبی دستا۔ تئی وڑیں بچک شوقیں بنت گار مئے وطنا۔ ہاں، ہاں، ہاں۔ ارس ترمپ مئے آقا، ہون یار مئے وطنا۔ واہ، واہ۔ تیراں سمبتا سینگ، بیا بچار مئے وطنا۔ واہ، عرفان تو اے وڑیں جوانیں شوقیں شاعری سے کنے تو کیا گیشتر تکانسر متاثر وانے، مئے یہد شاعراں؟ وہدے شاعراں ما درستاں واناں، درستاں چی باز ما اثر زرتا، یعنی کہ قاضی صاحب بہ بی یا کہ استاد منیر بہ بی، بازیں شاعر استاں، درستاں وانے، یا کہ زبیر، ارشاد، شمئے شاعری چی باز متاثر استاد ما۔ تھینک یو، منت شمارا وار، وانے و باز باز ما مہربانی۔ نوشتہ کنے۔ مہربانی باز باز۔ تو عرفان، وتی کہ استیں کامیڈی شاعری ءَ، گڑا ایشاں کہ تو، ایشاں تو کاپی انت نبشتہ کنے یا موبائل تا درست کستے نبشتہ ایرا؟ ہمیں تو جم کتگاں، چوک سارٹ آؤٹ کتگاں۔ مطلب چی کہ اگاں استاد ای چیز استیں کہ ای کم باز یعنی کہ یک شوقیں گپے نے، بلے پدا ہم شر کہ منی ہرچی کہ پیسرا ما کامیڈی شعر چیزے لکھتا، آ وہ ہما کہ یوٹیوب جند توکا استاں۔ یعنی کہ پیسری زمانگ ءَ ہرچی کہ بیتگاں، آ کاپی یا کہ آ یعنی کہ چیز منی کرا نی بلکہ بیتگاں، آ نیستاں۔ بلے ہرچی استاں یوٹیوب توکا استاں، گڑا بزاں کہ گار نہ آں۔ آ کجام بھی ٹیم منا ضرورت باں، گڑا من ہمو ویڈیو نا ڈاؤن لوڈ کناں، وٹس ایپ تے لکھت کناں نے۔ صحیح۔ شر آں۔ و باقی چو اگاں انی تو بچارے، انی مردم موبائل، مردم ہر جگہ گون، انی منی گیشتریں شعر ہرچی کہ نوکیں شعرے کہ استے کہ انی من نبشتہ کنگانے، آ گیشتر موبائل توکا ہاں۔ اور کاپی انت ہم باز استاں جو کہ من کرا آ ہمے ایر کتگاں۔ جوان، جوان، اے گپ ہے، تئی باز خوبصورت گپ ہے۔ تو مارا وتی شاعری نیمگا کائیں، عرفان تئیگا تو مارا لاتے وتی پیروڈی اش کنائیں، مئے چاروک و گوشداروکیں پدا وتی دیوان ءَ حاصل کنیں۔ ہمینچو شعر تو ونت کت کنے، دیوان تئیگیں، چاروک تئیگاں۔ بالکل استاد۔ اور مجلس تئیگیں، اسٹوڈیو تئیگیں۔ بالکل استاد۔ ہمینچو کہ تو شعر ونت کت کنے، بگوش۔ شرمندہ، اے قسط مئے وشباتی ایں، ما سرپد بیں کہ مارا یک ورنائی انچیں مئے سنگتے، مئے براتے، مئے دوستے، مئے باسکے کہ باز رند ما مونجا و ملور بیں، گڑا ما عرفان ءِ ویڈیو بس کنیں، چاریں، گوشداریں۔ اور من شمارا ہم گوشاں کہ عرفان ءِ چینل ہے، عرفان وحید آفیشل، آئی جندے نام ءَ یوٹیوب ءَ۔ اے چینل ءَ کستیں عرفان ءَ پروموٹ بکنے، المی ءَ پروموٹ بکنے، ایشی بچارے، ایشی گوش بدارے۔ اور ایشی کہ ونتگیں شعراں عرفان ءِ، اے شعراں کستیں باز رند کہ شما ابیتک بے، ملور بے، گڑا اے شعراں گوش بدارے۔ ہاں، منی شعر منا یاد ہے، ابیتک بے، ابیتک بے، غمیگ بے۔ نو اے وہدا کہ شما غمیگ بے، ابیتک بے، گڑا عرفان ءَ گوش بدارے، آئی ءَ بچارے۔ من صدق شمارا گوشاں کہ شما لنٹانی سرا یک بچکندگے تالان بی۔ ابے عرفان میرا۔ عرفان چی؟ استاد، اے حامد خالق ءِ نوک اتکگیں گانا یے ریمیک جو کہ من اے جگہ نہ ونتا۔ شمئے نام ءَ ندریں تئی چاروکانی۔ اے وڑ ءَ کہ انسگانی دیم پہ دیم ہر حساب ءَ بزگیں۔ انسگانی دیم پہ دیم ہر حساب ءَ بزگیں۔ من جن ءِ دیم ءَ بزگاں، جن گوں چکاں بزگیں۔ من جن ءِ دیم ءَ بزگاں او جن گوں چکاں بزگیں۔ انسگانی دیم پہ دیم ہر حساب ءَ بزگیں۔ دز پسانی باز بیتاں ہر کسا کچک داشت۔ دز پسانی باز بیتاں ہر کسا کچک داشت۔ دز پسانی باز بیتاں ہر کسا کچک داشت۔ نی شپا ما لوگ ءِ پشتا تر و تابا بزگیں۔ نی شپا ما لوگ ءِ پشتا تر و تابا بزگیں۔ من جن ءِ دیما بزگاں، جن گوں چکاں بزگیں۔ انسگانی دیم پہ دیمیں ہر حسابا بزگیں۔ واہ، واہ، واہ۔ دانکہ ٹوکنے بہ ملی ڈرائیور ءِ ہدا وتیں۔ دانکہ ٹوکنے بہ ملی ڈرائیور ءِ ہدا وتیں۔ دانکہ ٹوکنے بہ ملی ڈرائیور ءِ ہدا وتیں۔ وپت ءَ چیر ءَ گاڑی ءِ چو تاب تاب ءَ بزگیں۔ وپت ءَ چیر ءَ گاڑی ءِ چو تاب تاب ءَ بزگیں۔ من جن ءِ دیم ءَ بزگاں، جن گوں چکاں بزگیں۔ انسگانی دیم پہ دیمیں ہر حساب ءَ بزگیں۔ پس ہوں بندی واڑ و روپی رو چلیم و پرونکاں۔ پس ہوں بندی واڑ و روپی رو چلیم و پرونکاں۔ پس ہوں بندی واڑ و روپی رو چلیم و پرونکاں۔ سیر ءَ پیسر ہرچ زامات تئی حساب ءَ بزگیں۔ سیر ءَ پیسر ہرچ زامات تئی حساب ءَ بزگیں۔ من جن ءِ دیم ءَ بزگاں، جن گوں چکاں بزگیں۔ انسگانی دیم پہ دیمیں ہر حساب ءَ بزگیں۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ہاں، عرفان، اے بس، اے لہتے چیزاں کہ تو چونکہ تو بارڈر ءِ قصہ کنگا ئے، بالکل سر۔ زمباد گاڑی والانی قصہ کنگا ئے، مطلب ایشاں تو سنجیدگیں اے سرحالاں تو ایشاں پیروڈی ءِ تہا کسنے آرگا ئے۔ و باز وہدا مردمانی حیال بازیں جیڑہاں نیمگا نہ تری کہ ہما جیڑہانی نیمگا مردمانی حیال ءَ پر نہ۔ باز زبردست۔ دگہ چیز کو؟ ایشی کہ انچو بوان تو رے۔ ایشی کہ اے بھی ایک مئے گشندہ سنگت کبیر فضیر ءِ گانا ءِ ریمیک ءَ کہ لیب لیبا من تو کودا کپتیں قبضو بیتیں میدا، لیب لیبا من تو کودا کپتیں قبضو بیتیں میدا، گون کپتیں ٹیل کارا۔ بلے ہر روچ تاتیں تلارا، ڈرائیورانی شور و شارا، بلے گون تاں زمباد مارا، لیب لیبا من تو کودا۔ چون بہ بچاں سیٹ ءَ چہ جاکاں، منشی ءِ چمانی تیراں، او تیراں۔ دشتار دمکی دئیگیں گوشی اگاں زر نے ترا من نزیراں، نزیراں۔ ملک ءِ مردم چار کتاباں، اوورآل حالت ہراباں۔ اے ترقی ملک ءِ رازیں۔ بلے گوادرا پنڈوک بازیں، سرگا نیلاں ہچ جاگہ، کار کنگ لوٹی نی باگا، لیب لیبا من تو کودا۔ من دراہیں قصہ سیٹا کہ گشتاں، چابی ما کرا تو تتکاں۔ پورا گوشے چوکاں چہ گلاسا مئے پالی گے ہڈوں پروشتاں۔ ٹیل کار یل دات و تتکاں، سیدھا ٹک ٹوکا ما اتکاں، مئے وڑینا نرسی لائک۔ کہ نباں اسٹائل مئے مید، کندتا درستاں مناں دی، بلے زندگی انچو مزاک بی، لیب لیبا من تو کودا۔ واہ، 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 عرفان، واہ، زبردست۔ تو اے دنیگہ تو تئی شنگ نہ بوتا، اے مئے چینل ءَ شنگ بی المی ءَ، باز نامداریں سوتی کہ است پری زوتاں کہ است شنگ بوتگ ات اور عرفان کہ است ہما پاپولریں سانگ ءَ یا باز رندا ما گندگیں کہ عرفان ہما شعر ہما سوت کہ است نامدار نہ بوتگاں، عرفان ءِ سوب ءَ کہ عرفان ءَ کہ است گوشتگاں وہدے آ نامدار بوتگاں۔ عرفان انچوش نا؟ بالکل، باز انچیں شعر است کہ آ پدا رندا مردم ہما شعر شتا سوت پٹتا کہ کیا گوشتا۔ آؤ، بالکل کہ استاد۔ عرفان ءَ کہ من ہمے چیزے جہد باز جہد کتا۔ کتا، آؤ جان۔ تو بزاں پروموشن ہم بازیں نوکی گوشندانی پروموشن ہم کار بالکل، کنگا۔ بالکل استاد۔ جہد ہمے بیتا۔ مئے دگہ سنگتے ہستیں، اے انگتا شعر بھی ما وتی یوٹیوب چینل توکا نہ داتا۔ یک سنگتے مئے ہستیں، آئی ءِ یک شعرے کہ شعرے چے وڑیں کہ راجو تو شوقیں نوجوانی ئے، کٹکاں سرا۔ اے استاد اکے اصغر مراد ءِ نوکیں شعرے، گانا اے کہ رؤف رچر والا شعر کامیڈی ریمیک اے کہ راجو تو شوقیں نوجوانی ئے، کٹکاں سرا گرمائش والا انسانی ئے، کٹکاں سرا او بلے سرا تئی گگوات لگی، اینچکیں گرما سر تئی نہ سگی۔ راجو تو شوقیں نوجوانی ئے، او کٹکاں سرا۔ کار دبئی ءَ وہدے کہ یل بی، یک ادرانکے بڈا دو تل بی۔ شر منا جا ناکو و تریا، کس ءَ نہ پچ گپت درست حالا سہیا۔ سئے روچ بی ماں بچاچیں ژنداں، ہر کس منا گنداں و کنداں۔ راجو تو شوقیں نوجوانی ئے کٹکاں سرا۔ منت وار۔ باز وش، باز وش۔ عرفان، باز جوانیں تئی گوں تو دیوانے بو، جوانیں مجلسے بو۔ تئی منتوار ایں کہ تو وتی کراچی ءَ کائے، مئے چارگ ءَ کائے، مئے گندگ ءَ کائے۔ اے تئی محبت ایں، اے تئی مہر ایں کہ تو مارا اے شرف ءَ بخشے۔ ءُ دیمترا گوں تو گپ ءُ تران بی، اگاں تو کلہے دئیگ لوٹے وتی چاروکاں، وتی گوشداروکاں، یا گپے جنگ لوٹے، ما اے قصہ ما ہمے چیز ءَ گوشگ لوٹاں، ما اولی سرا چہ وتی بلوچ قوم ءِ، بلوچ راج ءِ منتوار کہ آیا مارا مہر داتا ءُ مہر دیاں، دوست داراں۔ اور ہمے چیزا، مطلب، ما ہمے چیزا گوشگ لوٹاں، ہمے پیغام یعنی کہ دئیگ لوٹاں کہ بایدیں ما ہرچ، مطلب، ہما مردم کہ ہرچ فیلڈ ءِ توکا کہ وتی ہما کوشش ءَ، ہما جہدا کنگی، وتی جہدا جاری بکن اور انشاءاللہ موقع ہرچ مردما رسیتیں اور لازم تو کہ وتی جند ءِ گوما، وتی کار ءِ گوما مخلص بے، کجام کجام حسابا ترا موقع رسیتیں۔ اور ہر وقت ما ہمے چیزا جہد بکنیں کہ ما لبز بلوچ گوما وتی زبان ءَ، وتی قوم ءَ، وتی راج ءَ یک کنگ ءِ جہد ءَ بکنیں۔ او یعنی کہ ہچ حساب توکا یعنی کہ ما وتی میانا ہما کہ فرق و پیر استاں آیانا سجینا ہلاس بکنیں۔ وقتی کہ ما یک بیں، گڑا ما ہرچ حساب ءَ دیمروی کت کنیں۔ چاہے آ لبزانکی دیمروی بی یا کہ چاگردی دیمروی بی۔ اور باز مردم، باز سنگتاں، باز مردماں ہمے چیز منا را گوشتا یا کہ انیگا تک ہمے چیز آ سرپد باں کہ یار عرفان جو کہ تو پیسرا بیتگے، تئی پیسرا شعر بیتگاں یا کہ پیسری چیز بیتگاں، آیان توکا مارا گیشتر یعنی کہ فن گندگا اتکا و تو مرچاں گیشتر سنجیدہ یعنی کہ نبشتہ کنگا ئے۔ باز سنجیدہ تو بنتگے، مرچاں گیشتر سنجیدگی تئی توکا باز رند باز اتکا۔ آئی ءِ مطلب پسو ءَ ما اے چیز ءَ دایاں کہ آیانی منتوار کہ آ منا ہما وقت ءَ چہ انیگا تک گوشدارگا آیاں و اے چیز ءَ بالکل مارگا آیاں۔ اور اشی ءِ جواب اے بیت کت کن کہ مطلب مردم کہ دیما روان کن اور مردم ہمے چیز ءَ کوشش کن کہ وہدے کہ تو مسترا یا کہ دیمترا روان کنے، گڑا لہتے انچیں چیز باں جو کہ پیسرا تئی واسطہ آ مذاق بوتگاں، پیسرا تو یعنی شریں وڑیا یعنی کامیڈی بنائینتا، گڑا دیما کہ کائے تو گڑا ہمے چیز کوشش کنے کہ تو یعنی کہ نوکیں چیزانی نیمگا بیائے، نوکیں چیز بیارے، او یعنی کہ تئی شعر یا کہ تئی گانا یہ کوئی یک کامیڈی ءِ ٹول ءِ واسطہ یعنی کہ چارگ مہ، بلکہ آئی توکا تو یک کسانکیں کامیڈی لبزانی توکا یک کسانکیں پیغامے وتی راجا وتی قوما را بدی۔ انچو استاد جست کنگا کہ تو یعنی کہ یک سنجیدہ ٹاپک ءَ چون کامیڈی نیمگا برے۔ آ ایشی کہ ما ہمے چیز سوچیں کہ وہدے کہ کامیڈی نیمگا کئیتیں گڑا باز مردم آسانی سرا چیز سرپد بیت کت کن، جو کہ سنجیدگی ءَ آ دیما نئیتیں۔ ما شمئے سک باز منتوار ایں۔ سلامت بات ئے و بلوچی بات ئے، منتوار۔ منتوار، سلامت ئے۔ شرمندہ شد عرفان وحید ءِ گپ تران شما گوش داشتاں۔ شما اگر چینل سبسکرائب نہ کتگ تو سبسکرائب بکنیں۔ او عرفان وحید ءِ چینل ءَ المی سبسکرائب بکنیں، کمک بکنیں، سپورٹ بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی ہاوند ءِ بیان۔ History maker Balochi.